روح قدر من هنا، روح عند. الحية جفاف والحية يبست والغلم ما لقات ما تاكل، الفلاحة يبست. رانا درنا هذه الصدقة في سبيل الله من أجل رب العالمين، الله يجعل رب العالمين غيثنا. حفل على شرف مواطنين قاموا بها سكان حي محطة القطار بسيدي بوبكر، على هو تقديم وجبة غداء. نتمنى من الله عز وجل أن يغيثنا غيثا نافعا رافعا، وأن يحفظ بلادنا وحدودنا. ربي يقبل منا يا ربي، يا ربي تعطينا ما تنتعجنش من القانطين يا ربي، يا ربي وليداتنا هذول الله يقريهم، الله يقريهم ان شاء الله، والله يسترنا العقاب ان شاء الله.